بہترین نمونہ ہے۔ میرے لجپال کریم کا ایک ایک پہلو کو اگر ہم دیکھیں تو کمال ہی کمال ہے، اور اتنا کمال ہے کہ انسان سوچتا ہی رہ جاتا ہے، یہاں تک کہ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کی عادات کو، میرے محبوب کی صفات کو، میرے محبوب کی ہر یعنی ادا اور صورت و سیرت کو دیکھ کر مسلمان نہیں، مومن نہیں، بلکہ عاشق نہیں، بلکہ کافروں نے بھی یہ کہہ دیا تھا کہ لجپال کریم صادق بھی ہے، امین بھی ہے۔ میرا محبوب الصادق بھی ہے اور الامین بھی ہے، اور لجپال کریم کی یہ کمال کی صفت ہے کہ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے اپنی زندگی کے اندر کبھی جھوٹ نہیں بولا ہے، اور لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم کبھی جھوٹے ہو نہیں سکتے، قطعاً نہیں ہو سکتے، کیونکہ میرا محبوب اس وقت بولتا ہے جب رب کا حکم ہوتا ہے، کیونکہ رب العالمین کا فرمان ہے وَمَا يَنطِقُ عَنِ الْهَوَىٰ، اے محبوبہ تو نہیں بولتا ہے بلکہ تیرا رب بولتا ہے، تو جو کلام فرماتا ہے، جو تو کہتا ہے، وہ تو نہیں بولتا بلکہ تیرا رب فرما رہا ہے، اور اس لیے میرا محبوب جو بھی فرماتا ہے وہ رب کا ہی فرمان ہوتا ہے۔ تو عزیزان گرامی، میرے لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم کی ولادت بسعادت سے قبل کی اگر ہم بات کریں تو ایک جہالیت کا زمانہ تھا، ایک ایسا زمانہ تھا کہ بھائی بھائی کا دشمن تھا، بہن بہن کی دشمن تھی، ماں بیٹی کا یعنی عزت نہیں کرتی تھی، بیٹی ماں کی عزت نہیں کرتی تھی، باپ بیٹے کا احترام نہیں کرتا تھا، بیٹا باپ کا احترام نہیں کرتا تھا، اور آقا جو ہے یعنی غلام اپنے آقا کا احترام نہیں کرتا تھا، یہاں تک کہ ہر قانون ہی الگ تھا، ہر نظام ہی الگ تھا، اور ہر ایسی ریاست ہی الگ تھی، لیکن میرے محبوب کی جب ولادت ہوئی سارے قانون ہی بدل ڈالے ہیں، اور ایسے قانون عطا فرمائے ہیں کہ جس طریقے سے میرے لجپال کریم کی ولادت ہوتی ہے، اللہ رب العزت نے جس طریقے سے آسمانوں سے زمینوں تک رحمت ہی رحمت بچھا دی ہے، اسی طرح ہی اللہ رب العزت نے انسانوں کے اندر بھی خلوص اور محبت پیدا فرما دیا ہے، اور ایسا خلوص اور ایسا محبت، ایسی محبت فرمائی، کیونکہ میرا رب فرما رہا ہے اے بندو، اے لوگو، یاد کرو وقت جب تم آپس میں دشمن تھے، جب آپس میں لڑا کرتے تھے، جب آپس میں لڑائی کیا کرتے تھے، اور میں نے آپ لوگوں کے دل کے اندر الفت ڈال دی، آپ دل کے اندر محبت ڈال دی، تاکہ تم بھائی بھائی بن گئے، اور بھائی بھائی کا رشتہ کس نے دیا ہے؟ کہ میرے لجپال کریم نے دیا ہے، میرے لجپال کریم کا فرمان ہے انما المؤمنون اخوہ، مومن آپس میں بھائی بھائی ہیں، مسلمان آپس میں بھائی بھائی ہیں۔ تو عزیزان گرامی، اگر ہم ولادت کے قبل عورتوں کا حال دیکھیں تو ان کا حال بحال ہے، اور اتنا بے حال ہوا ہے، یہاں تک کہ باپ جو ہے وہ بیٹی کی عزت نہیں کرتا ہے، بلکہ بازاروں کے اندر ان کو فروخت کرنے کے لیے چلا جاتا ہے، یہاں تک کہ ماں کو یعنی منڈیوں کے اندر ان کی بولی بولی جاتی ہے، یہاں تک کہ ماں کو یعنی بیچ چرائی کے لا کر ان کو بیچا جاتا ہے، اگر ان کے محابی کے دن آتے ہیں ان کا بستر علیحدہ کر دیا جاتا ہے، ان کے برتن علیحدہ کر دی جاتے ہیں، ان کا کمرہ علیحدہ کر دیا جاتا ہے، یہاں تک کہ اس گھر کا اس کو فرد نہیں سمجھا جاتا، لیکن قرآن جو محمد عربی کی ذات مبارکہ میرے محبوب آئے اور اتنا مقام عطا فرمایا، فرمایا کہ الجنت تحت من اقدام امہاتها، فرمایا کہ ماں کے قدموں کے تلے جنت ہے، میرے محبوب نے ماں کے قدموں کے تلے جنت عطا فرما دی ہے، اور میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم نے ارشاد فرمایا۔ اب یہ دیکھیے ہمارا بھی یہ ایک فطرتی عمل ہے کہ گھر کے اندر اگر بیٹا پیدا ہو جائے تو ہم ہر محلے کے اندر ہر رشتے داروں کو ہر لوگوں کو بتاتے پھرتے ہیں کہ یار اللہ نے مجھے نعمت عطا فرمائی ہے، اللہ نے مجھے نعمت عطا فرمائی ہے، اللہ کا فضل ہوا ہے، لیکن
लजपाल करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम की ज़ात मुबारका पर कुर्बान जाऊं। मेरे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने ये इरशाद फरमा दिया, फरमाया कि जिस घर के अंदर बेटा पैदा होता है, जिस घर के अंदर बेटा पैदा होता है, फरमाया कि उस घर के अंदर अल्लाह रब्बुल इज्जत की तरफ से एक फरिश्ता आता है रहमत का। जिस घर में बेटा पैदा होता है, एक फरिश्ता आता है उस घर में अल्लाह की रहमत नाज़िल करने के लिए। लेकिन कुर्बान जाऊं मोहम्मद अरबी की ज़ात मुबारका पर मेरे लजपाल करीम ने फरमाया कि जिस घर के अंदर अल्लाह की रहमत नाज़िल होती है, यानी बेटी पैदा होती है, अल्लाह एक फरिश्ते को नहीं भेजता बल्कि पूरी जमात को फरिश्तों की भेजेगा। ये मेरे महबूब ने हमें ये तालीम फरमाई, ये मेरे महबूब ने हमें तबलीग फरमाई। हमारे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम की ये सुन्नत मुबारका है। और लजपाल करीम का अमल मुबारक क्या था? मेरे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम जब भी अपने घर से, अपने शहर से दूर जाने का इरादा फरमाते, यानी कि या तजारत के सिलसिले में, या किसी ग़ज़वे के सिलसिले में, या किसी जंग के सिलसिले में, सबसे पहले सय्यदा खातून जन्नत के घर में जाते। और जब वापस आते सबसे पहले ना फिर अपने घर के अंदर जाते, ना किसी सहाबी के घर में जाते, ना किसी और की तरफ जाते, बल्कि सबसे पहले सय्यदा खातून जन्नत के घर में जाते। नारे तकबीर, अल्लाहू अकबर, नारे रिसालत, नारे हैदरी, नारे तहकीक, नारे गौसियत। अज़ीज़ान गिरामी, ये मेरे महबूब का अमल उम्मत के लिए अमल है, ये उम्मत के लिए अमल है, मेरे महबूब के गुलामों के लिए अमल है कि अपनी बेटियों से मोहब्बत कर, अपनी बेटियों से प्यार कर, अपनी बेटियों से शफ़क़त कर, क्योंकि जब तक ये तेरे घर में है अल्लाह की रहमत नाज़िल होती रहती है। जब तक ये तेरी कफ़ालत में है अल्लाह की रहमत नाज़िल हो रही है। क्योंकि इसलिए ये मेरे महबूब का फरमान है। मेरे महबूब करीम सल्लल्लाहु अलैहि वसल्लम ने फरमाया कि बेटियों से मोहब्बत किया करो, बेटियों से शफ़क़त किया करो, बेटियों से प्यार किया करो। ये एक दस्तूर भी है और एक अमल भी ऐसा है। ये मुझे एक बात बहुत अच्छी लगी, किसी एक आलिम दीन से मैंने ये बात सुनी और उन्होंने ये बड़ी कमाल की बात बेटी के हवाले से कही है। आज हम बेटों के नाम रास्ते काट देते हैं, आज बेटों के नाम हम जिगादे काट देते हैं, बेटियों की फिक्र नहीं करते हैं, इसलिए कि हमने 5-10 लाख रुपए का जहेज दे दिया है। नाना मुसलमाना, जहेज उसकी किस्मत है, वो तेरा अमल है, तू उसको कितना मर्जी जहेज दे दे, लेकिन विरासत उसका हक है, ये उसका अमल है। क्योंकि अल्लाह का हुक्म है उसकी जायदाद, उसकी विरासत उसको दी जाए। जितना हिस्सा यानी बेटों को दिया जाता है उससे आधा हिस्सा बेटियों के नाम यानी उसके नाम कर दिया जाए। लेकिन हम ऐसा अमल नहीं करते हैं। एक शख्स था, उसने क्या किया, 5 बेटे उसके, 25 मुरब्बे उसके, यानी जमीन के 5-5 मुरब्बे बनने से पहले अपने बेटों के नाम कर दिया। बेटों को बुलाया, कहा कि बेटो ये तुम्हारी जमीन है, तुम्हारी ये रकबा है, तुम्हारी ये विरासत व जायदाद है, ये सब कुछ तुम्हारा है। कहीं ऐसा ना हो मेरे मरने के बाद तुम्हारी बहन आकर कब्जा कर ले, कहीं ऐसा ना हो कि तुम मेरे जाने के बाद तुम्हारी भाभी जो है वो आकर कब्जा कर ले, कहीं तुम्हारा चाचू या ताया ना बन जाए कि हमारा यहाँ पे हिस्सा बनता है। इससे पहले कि मैं दुनिया से चला जाऊं, इससे पहले कि मैं अपना सारी की सारी जायदाद आपके नाम कर जाऊं, लेकिन जब उस दुनिया से चला जाता है एक बार अपने ऐसे दोस्त को कह जाता है, ऐसी मोहब्बत वाली बात कर जाता है और ऐसी इतनी विरासत का हिस्सा छोड़कर अपने दोस्त को दे जाता है। लेकिन जब आखिरी वक्त होता है दुनिया से उसकी आंख उजल होती है, रूह प्रवास कर जाती है, लेकिन वो बंदा क्या सोचता है, उधर जनाजा पड़ा हुआ है। जिस तरीके से उलमाए कराम मौलवी हज़रात जब ऐलान करते हैं इस मस्जिद से अगर किसी ने को लेना देना है तो इनके रूफ़ से राब्ता करें। जब उस मौलवी साहब ने ऐलान किया, पीछे से एक आदमी हाथ बढ़ा दिया, कहा कि मैंने इससे पैसे लेने हैं, मैंने इससे यानी इतना कर्जा लेना है, मैं उस वक्त तक इसको जनाजा नहीं बनने दूंगा जब तक ये मेरा कर्जा नहीं दे देगा। लेकिन जब उस शख्स को ये बात पहुंची, 5 के 5 बेटे सब नीचे यानी फैलकर खड़े हुए हैं। एक भाई दूसरे की तरफ देखता है, दूसरा भाई दूसरे की तरफ देखता है कि एक भाई आएगा और आकर उसको कहेगा कि मैं कर्जा दे देता हूँ। लेकिन नाना 5 के 5 भाई जो है वहां पे खड़े हैं, लेकिन मुरब्बे अपने हद कर चुके हैं। लेकिन ये बात बहुत ही
اپنی جائیداد کے کاغذات اٹھا کر اپنے یعنی گھر کی ساری چابیاں اٹھا کر جنازہ کے اندر پہنچتی ہے، کہتی ہے کہ یہ سارا کچھ میرا لے لو، میرے باپ کا جنازہ پڑھنے دو، میں ہاتھ جوڑ کے یہ گزارش کرتی ہوں کہ میرے باپ کا جنازہ ہونے دو، میرے باپ کا جنازہ پڑھنے دو، اگر کچھ رہ بھی جاتا ہے تمام لوگوں کے سامنے وعدہ کرتی ہوں کہ اتنا وقت لیتی ہوں اس وقت کے اندر میں سارا کا سارا کر چکا دوں گی، لیکن میرے باپ کا جنازہ نہ رکا جائے، میرے باپ کا جنازہ اس طرح نہ پڑا ہوا ہو۔ لیکن عزیزان گرامی قربان جاؤ اس بی بی پر جس نے اپنا سب کچھ باپ کی ذات پر قربان کر دیا، ادھر باپ نے اپنے بیٹوں کے سارے یعنی عیش و آرام پورے کیے، ادھر سب کچھ ان کو دیا، ساری جائیدادیں ان کے نام کر دی، لیکن وہاں سے کر بھی نہیں ہلا۔ لیکن جس شخص نے مطالبہ کیا تھا اس نے کہا تھا ہاں ہاں بیٹی مجھے یہ تیرا باپ بہت قریبی تھا، بہت پیارا تھا، بہت دوست تھا، اس لیے کہ جب جانے سے پہلے اتنی وراثت ان کے علاوہ چھوڑ کے چلا گیا تھا، اور اس نے یہ وصیت کی تھی کہ جو مجھ سے محبت کرتا ہوگا، جو مجھ سے پیار کرتا ہوگا، جو مجھ سے شفقت کرتا ہوگا، یہ ساری وراثت تو نے ان کو دینی ہے۔ اگر میرا بیٹا ہے یا میرا دوست ہے کوئی بھی ہے، لیکن بیٹوں میں سے کوئی شفیق نہیں نکلا ہے، بیٹوں میں سے کوئی رحیم نہیں نکلا ہے، بیٹوں میں سے کوئی مددگار نہیں نکلا ہے، اگر کوئی نکلا ہے تو وہ تو نکلی ہے کہ ساری کی ساری جائیداد تیرے نام کرتا ہے۔ نعرہ تکبیر، اللہ اکبر، نعرہ رسالت، یا رسول اللہ، نعرہ تحقیق۔ حق چار یار۔ عزیزان گرامی اپنے بیٹیوں کے ساتھ محبت کریں، اپنے بیٹیوں کے ساتھ شفقت کریں، بیٹیوں کے ساتھ پیار کریں، اللہ رب العزت کی یہ خاص رحمت ہے۔ میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کا فرمان ہے، میرے محبوب نے ارشاد فرمایا کہ جس باپ کے ہاں دو بیٹیاں ہوں اور ان کو اچھی طریقے سے ان کو تعلیم دلوائے، ان کی تربیت کرے، یہاں تک کہ ان کے شادی کا وقت جب آئے تو ان کو اچھے انداز سے یا اپنے گھر سے رخصت کرے، میرے محبوب نے ارشاد فرمایا کہ میں اس وقت تک وہ بندہ یعنی جنت میں نہیں جائے گا۔ اللہ میرے محبوب نے فرمایا کہ اس وقت تک وہ بندہ یعنی قبر کے اندر اتنے پرسکون اور ماحول میں رہے گا اور جنت کے اندر نہیں جائے گا جب تک وہ اپنی بیٹیوں کے ساتھ لے کر نہیں جائے گا۔ اور اتنی اچھی کفالت کرنے والا بیٹا لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم کی ولادت اور سعادت کی خوشی میں منانے والوں، آخری بات کر کے اجازت چاہتا ہوں کہ اتنا ٹائم کافی۔ میرے محبوب کی ولادت حوالے کی یہاں تک کہ ایک اصلاحی سمجھ لے یا تربیتی سمجھ لے کہ ہمیں اس پر عمل کرنا چاہیے اور اچھے طریقے سے اپنے بچوں کی تعلیم و تربیت کرنی چاہیے۔ آج ہم قرآن اور حدیث سے دور ہیں، آج ہم تربیت اچھی تربیت سے دور ہیں، ہمارا رجحان صرف اسکول کی طرف ہے، انگلش کی طرف ہے، لیکن یہ یاد رکھنا آپ لوگ بھی شعور رکھنے والے ہوں، آپ لوگ بھی علماء کی یعنی باتیں سننے والے ہوں۔ قبر کے اندر یہ انگلش کا سوال نہیں کیا جائے گا بلکہ جو کیا جائے گا وہ یہ کیا جائے گا مر رب کا تیرا رب کون ہے، ما دین کا تیرا دین کیا ہے، ما تقول فی حال حق الرجل، اس شخص کے بارے میں تو کیا جانتا ہے، یہ جو نورانی صورت کھڑی ہے اس نورانی صورت کے بارے میں کیا جانتا ہے۔ یہ اس وقت ہمارے بچے سوال دے پائیں گے جب ہم اپنے بچوں کو قرآن اور حدیث کی تعلیم و تربیت دیں گے، جب ہم علماء کے پاس بیٹھیں گے، جب ہم مساجد کی طرف رخ کریں گے۔ اس لیے تو اپنے مساجدوں کو بھی آباد کریں۔ عزیزان گرامی آخری بات کر رہا ہوں، میرے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم کی ولادت و شہادت کے حوالے نال جس ٹائم میرے محبوب کریم صلی اللہ علیہ وسلم کی ولادت ہوئی، اماں حلیمہ سعدیہ مکہ شریف گئی، میرے محبوب لے کے بنو سعد قبیلے کے وچ پہنچی، ایک خاتون آپ دی مسیح آج کل اسی گانے کزن آج کل یہ بھی نہیں پتہ چلتا ہے ابھی مامے دا پتر ہے یا چاچے دا پتر ہے، تائے دا پتر ہے، خالہ دا پتر ہے، پھپھی دا پتر، سارے ہی کزن ہیں، اے منہ سے پتہ ہی کو نہیں ہے، لیکن وہ مسیح خالہ نے کہتے ہیں ٹھیک ہے کہ نہیں، انہوں نے خالہ دی ایک مسیح رہی سی، انہیں آ کے پوچھے گا حلیمہ تو دس تے صحیح کدے ساڈے گھر دے وچ نہیں آنی، بڑے دن ہو گئے نے تو کدے ساڈے گھر دے وچ آ کے کدے نہ باہر نکلنی ہے، نہ کھانی ہے، نہ پینی ہے، اینی یتیم تھی، اینی غریب سے سنیا اے ہے کہ تو یتیم دا بچہ لے کے آ گیا، ایک یتیم دا بچہ اٹھا کے لے گئے، پہلے بھی تیرے گھر دے وچ ایک ٹائم دا کھانا تے دوسرے ٹائم دا کھانا نہیں گا، لیکن اماں حلیمہ سعدیہ کی فرما گئے نہیں۔ عزیزان گرامی توجہ کرنا مسلمانہ میرے لاجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم دی ولادت و شہادت مسلمانہ دنیا تے آئے اتنی خوش
خوشی میں لے کے آئے اتنی زیادہ مسلمان خوشیاں لے کے آئے ہر دکھ مٹ گیا ہر تکلیف مٹ گئی ہر پریشانی مٹ گئی ہر گھنٹے میں اللہ رب العزت نے خوشیاں عطا کیتیاں انہاں محبتاں عطا کیتیاں مسلماناں جڑے لوگ اپنے گھراں دے وچ جنہاں دے گھراں دے وچ بچیاں پیدا ہوندیاں سن انہاں بچیاں نوں زندہ ضرور کر دیندے سن انہاں بچیاں نوں زندہ دفن کر دیندے سن نا مسلماناں میرے لجپال کریم دی ولادت ہوئی ادھر میرے لجپال کریم دی ولادت وقت میرے رب کریم نے حضرت جبرائیل علیہ السلام نو حکم دے دتا جا زمین تے چلا دیا جنہ ماں دے پیٹاں دے وچ پتر نے دیاں نے انہاں نوں بدل کے پتر بدل دے کیونکہ اج میرا محبوب دنیا تے آندا پیا ہے اس وجہ تو ہر گھر دے وچ خوشیاں ہونیاں چاہیدیاں نے ہر گھر دے وچ خوشیاں ہونیاں چاہیدیاں نے کوئی اے نہ ہوئے کہ ادھر میرے محبوب دی ولادت ہوئے دوسرے گھر دے وچ ماتم وچ جائے کوئی اپنا باپ اپنی بیٹی نوں زندہ درگور کر دے کوئی زندہ اپنی بیٹی نوں دفن کر دے لیکن لجپال کریم دی ولادت ہوئی اللہ رب العزت نے ہر گھر دے وچ ہی پتر پیدا فرما دیتے نے سبحان اللہ سبحان ایسے اللہ پتر پیدا فرمائے مسلمانہ ساڑھے گھر دے وچ پتر پیدا ہوئے تھے مسلمانہ سی مٹھائیاں تقسیم کرنے کیونکہ بھائی تعالیٰ اللہ تعالیٰ نے نعمت عطا کی اے فضل عطا کی تھا کہ اللہ رب العزت نے نہ پیارا ہے نہ سونا کر دیتا اے بھی اللہ تعالیٰ دا خاص فضل دے خاص کر میں مسلمانہ کیونکہ کئی دوستہ دے نال ساڑھے نال خود بھی گل کی تھی کہ اللہ نے میں نو کر دیتا ہے بڑی خوشی ہوئی اسی کہ اللہ تیرے ہی صدقے سانوں میں دے دے اللہ رب العزت تیرے صدقے انہوں میں دے دے جنہاں دی سیراں دے اوتے چھت نہیں ہے مسلمان نہ خوشیاں منائیاں عزیزان گرامی لیکن میرے رب کریم نے جس ٹائم اپنا پیارا محبوب دنیا تے بھیجیا نہ تمام مٹھائیاں دے نہ کوئی اور چیزاں بلکہ ہر گھر دے وچ اللہ رب العزت نے پتر پیدا کیتے نہیں سبحان وہ بی بی حضرت حلیمہ سعدیہ دی بارگاہ دے وچ آئی آگے کہندی حلیمہ کی گل ہے تو ساڈے گھر دے وچ کدے نہیں آنی ہے نہ تو پتہ نہیں کتھوں کھانی ہے تے کتھوں پینی ہے ایک ٹائم دا تیرے کول کھانا نہیں سی تو کیویں ایک یتیم دے بچے نوں چک کے لے آئی ہے اما حلیمہ سعدیہ فرماندیاں نے کہ تینوں دساں تو دس تے صحیح تو کی لے کے آئی ہے او بی بی کہندی میں دو پتر سرداراں دے چک کے لے آئی ہاں دو پتر سرداراں دے لے کے آئی ہاں آویں تے صحیح میرے گھر دے وچ اللہ نے مینوں کتنے پیارے دو پتر دتے نے کتنے خوبصورت پتر مینوں دتے نے آویں تے صحیح اما حلیمہ نے فرمایا چل پھر میں تیرے پتر تے ویکھاں تے صحیح جس ٹائم دے گھر دے وچ گئے نے جا کے کی ویکھدی اما حلیمہ ایک ایک گل دا نقش پہ کٹ دی آپ فرما دی گئی اے بی بی تو اے پتر لے کے آئی ہے ایندا تن بھی اس طرح دا ہے ایندا متھا چوڑا ہے ایندا نک جڑے گا مٹا ہے اس طرح دے یعنی ہر نقش پہ کٹ دی لیکن ماں دے کول کسے پتر دی برائی کی جائے پتر جس طرح دا بھی مرضی ہوئے ماں برداشت نہیں کرتی اما حلیمہ نو کیا ماں چپ کر جا ہن اس تو بعد ایک لفظ بھی نہ بولی کیونکہ میرے لال نہیں اے میرے لٹے جگر نہیں اے میرے دل دے ٹکڑے نہیں اے میرے پیارے نہیں انہاں دے بارے گل نہ کری تو پہلے آدھا پتر دے وکھا تے صحیح تو میرے پتراں دا ایک نقص کٹیا ہے میں تیرے پتراں دے 10 نقص کٹاں گی اما حلیمہ مسکرا کے فرمایا آ پھر دیکھ میں جڑا یتیم بچہ لے کے آئی ہوں تو ذرا دیکھ تے صحیح کس طرح دا ہے اما حلیمہ اپنے گھر دے وچ بی بی نوں لے کے آئی جس تے اس بی بی نے اپنا قدم اما حلیمہ دی کلی دے وچ رکھیا ویکھ کے رکھ دے حیران تے پریشان رہ جاندی ہے جھوٹے دے وچ میرا لجپال کریم آقا صلی اللہ علیہ وسلم آرام پہ فرماندے نے جس تے اما حلیمہ نے میرے محبوب نے اس چہرے تو پردہ ہٹایا جنیاں قسمیں میرے رب العالمین نے قرآن مجید دی اندر ارشاد فرمایا قرآن مجید دی اندر قسمیں اٹھا کے ذکر فرمایا کسے جگہ تے میرے رب العالمین فرمایا والضحی واللیل اذا سجا اللہ اکبر یا رسول اللہ یا علی کسی جگہ میرے رب العالمین نے فرمایا علم نشرح لك صدرك ووضعنا عنك وزرك الذي انقض ظهرك ورفعنا لك ذكرك کسی جگہ میرے رب العالمین فرمایا والتین والزیتون وطور سینین کسی جگہ میرے رب العالمین نے فرمایا لا اقسم بهذا البلد کسی جگہ میرے رب العالمین
अजीज़ान गिरामी हज़रत अम्मा हलीमा ने पर्दा इधर हटाया हटा तो बाद ओ बीबी की वेंदी आई मेरे लजपाल करीम दा मुखड़ा देख के ए कोई कहंदी आई या मुस्तफा खैरुल वरा आका तेरे जिया कोई नहीं या मुस्तफा खैरुल वरा आका तेरे जिया कोई नहीं ओ बीबी कहंदी आई अम्मा हलीमा दो पुत्र ले एक पुत्र दे दे हमारी मां फरमांदी ने की गल पे करनी है आज मेरे घर दे विच रौनकां ने ते इस मोहम्मद अरबी दी वजह तो ही आज मेरे घर दे विच खुशियां ने ते इस मोहम्मद अरबी दी वजह तो ही अल्लाह रब्बुल इज्जत सानू सारियां नू लजपाल करीम आका सल्लल्लाहु अलैहि वसल्लम दी इश्क दे विच